قبل 8 سنين شريت اول بيكالا في حياتي. كنت كنتسنى غير امتى نخرج من المدرسه باش نسوقها. كنت ديما كنبغي نتعلم شي حركه جديده، واهم حركه كنت باغي نتعلمها هي نمشي على رويضه وحده واللي كتسمى الويلي. وهادشي علاش اليوم قررت نبارطاجي معكم هاد لاباسيون. سميتي محمد حفيظي، عندي 19 عام. هاد الهوايه بديتها دابا شي 4 سنين في 2016. تستانت هي واحد الهوايه كتمارسها باي دراجه ناريه، كروس، كواد. الحلم ديالي هو اي موتور كابري به، وداكشي اللي كان. الكابراج شنو هو؟ الكابراج هو كتمشي على رويده وحده وكدير لي فيغور اللي بغيتي، كتبقى تونشيني لي فيغور، تلقى يداك تطلع فوق الموتور. المهم بزاف د الحوايج كتبقى انت والابداع ديالك كيداير. في المغرب ما كاينش دي كلوب، ما كاينينش دي مونيتور كيديروا لك لي ستاج ديال الوينينغ ديال الكابراج. ما كاين والو. اللي كاين هو السيركوي ديال الكروس بوحدو. والسيركوي ديال الكروس داير الا بغيتي تقيد في العام راه ماشي اي واحد يقدر يتقيد. حنا عندنا هنا في المغرب واحد كيشري موتور غير بزاز، موتور سيكوند، كيبغي يتعلم ويدير فيه برا ويكابري وما عندوش فين يتعلم. فلوس ليسونس كيدبر فيهم غير بزاز، حيت ماشي كلشي، ماشي كاع الناس هنا في المغرب كاملين في حالهم. ليترونجي عندهم لي سبوت، عندهم الحق يبقاو يكابري وما كاينش اللي يدوي معاهم. المهم النيفو غادي وكيتزاد، ماشي بحال المغرب اي بلاصه كتمشي كطيح عليها باش تبدا تولي تكابري ويتزاد النيفو وتبدا تريني ويكون عندك واحد الطموح حتى تولي دير لي كومبيتيسيون خارج المغرب. كيجيو البوليس كيجيو يبداو يجريو علينا، يقدروا يشدوا لك الموتور، تولي غادي للمحكمه على ود هوايه، على ود سبور اللي انت ما ناوي فيه والو، ناوي فيه غير باش تخرج ديك الطاقه ديالك وتدوز الوقت وما تمشيش لشي بليه اخرى ولا شي حاجه. كومبيتيسيون كاينين، تالي شو كاينين، ولكن داكشي قليل. مره في 2 زون كاينه كومبيتيسيون ديال داداس بايك راه كتكون في المول. دابا راه واحد 4 ما دارت، في 2017 فاش دارت اخر وحده. اي واحد فينا كيدير هذا الرياضي ديال ستاند ولا بد ما يكون دار واحد 3 اكسيدون مينيموم ولا وحده اللي خطيره. وبالنسبه لي لاسيغونس في الدومين ديال ستاند ما كاينش اسيغونس والو. فهادشي ديال الكروس كواد ما كاينش. اي موتور لاسيغونس كدير على ود البوليس، اما راه لاسيغونس راه سيدي ربي اللي كيحفظ. نشكر والديا اللي عاونوني و باش خديت هذا الموتور وباش كندير هاد الهوايه هادي. وشكر لكم نتوما اللي جيت وعاودت لكم قسمت معكم هاد الهوايه ديالي والمشاكل ديالها وهاد لا باسيون. Bonjour, je m'appelle Haytham Chiour, j'ai 21 ans. بديت قصار في بيكالا وانا صغير كيف اي واحد كيبدا. في اول حاجه هي البيكالا، ابخي من بيكالا زدت ل 50، ابخي 50 غاطور 700. ان شاء الله نبغي ان شاء الله بوكو با شي حاجه ما احسن. لا موطو انا كنت بغيتها ملي كنت صغير باسكو شفت والديا ديجا كانوا كيسوقوا المواتر، كيفي كنخرج بلا موطو كيف اي واحد كيسالي خدمته ولا قرايه ديالو ولا هذا كيخرج ماشي ضروري يخرج بموطور، يقدر يدير سبور، يقدر يدير اي حاجه. انا جو مي سون بيان فاش كنخرج بلو كواد وكنقصر شي شويه. فوالا جو ريميرسي انفينيمون توت ليكيب اللي جاو وقفوا معنا وعاونونا وخلاونا نهضروا على هاد لا باسيون هادي اليوم ونبينوا اللي كاين. اي فوالا. هنا جاتني فكرة باش نكومباري لا موطو في الزنقة وفي السيركوي. دونك j'ai eu l'opportunité صادفني لو فونداتور et l'équipe باش نعيشو une autre expérience.
Salam alaikum, سميتي مزيان زياد وانا هو le responsable de la location هنايا في Oval Morocco MGP Racing. Que tout a commencé à l'âge de 9 ans, كنت كنركب مع خويا في لا موطو، كنت كنركب مع صحابو في الموطور. بدا كيعجبني هادشي من الصغر، كنشوف الدراري كيفاش كيقادوا الماطر ديالهم، كيفاش هما كيبغيو الماطر، كيفاش كيهضروا عليهم. كبرت في واحد لو ميليو ديال الماطر. ابري على لاج دو 14 ans الدار قدروا ياخذوا لي اول موطور ديالي اللي كان موطو ديربي، سي اون موتو كروس سي فيتيس باقي عاقل عليها. ابري اون 2015 درت بها ان اكسيدون وخديت ايروكس، كانت عندي حتى هي 50. كنت كنمشي في الاول، بديت كنمشي وكنجي للمدرسه. الموطور في الاول كان غير ان موان ترونسبور. ابري بديت كنخرج مع الدراري، كنقصروا شويه في الزنقه كيف ما كنقولوا، كابراج، كنخرجوا كنديروا مغامرات مجموعين. دونك la différence entre la rue ou le circuit, c'est que déjà, la rue, on est en tant qu'amateur. Le circuit, on est des professionnels. C'est nous les professionnels. Ça d'une part. D'autre part, c'est que quand on est dans la rue, on peut être, par exemple, le roi de la rue. Mais sur le circuit, c'est tout autre chose. السيركوي كتقدر باغ اكزومبل انا في هاد لاج يدوز من حدايا واحد عنده 50 عام غيدوز من حداك فوف، فهمتي؟ دونك حيت هنايا عندنا قوانين، عندنا ماشي بحال في الزنقه. كونط اوني دون لا رو ما عندكش شي حاجه اللي غادي تحبسك، ما عندكش شي حوايج اللي بحال هنايا ما كاينش اللي غايقول لك شنو دير شنو ما ديرش. اي بوي هنايا اون طونك بروفيسيونيل، بيان سور بوغ اتر بروفيسيونيل خاصك دي زيكيبمون اللي غادي يحميوك. الله يسر الا طحتي اون سي جامي، حيت هادو دي ريسك اللي ديما كيبقاو معاك. اون بي با لي نيغليجي بيان سور، بحال لو كاسك، بحال لا كومبينيزون اللي غادي تحميك من صدرك، من الباسان ديالك الا قدر الله، من لي كود ديالك، الجنو، في رجليك دي بوت بيان سور، دي غون ليديك باش ما تبقاش هنايا. هادشي كامل كنلبسوه اون طونك بروفيسيونيل ملي كنكونوا سور ان سيركوي بروفيسيونيل بيان سور. Je tiens à vous remercier. L'interview d'Ielcom, c'était vraiment professionnel. Vous êtes des gens professionnels, en toute sincérité, Zama. Voilà, et puis merci, tout simplement. C'est tout ce que je peux vous dire, merci. Vous étiez top, même les questions, donc merci beaucoup. Salam alaikum, je m'appelle Mehdi Djoré. Je suis donc le cofondateur avec mon frère Smaël Djoré de MGP Racing. Le projet de MGP Racing ou Oval Morocco, il a démarré depuis à peu près 1 an. Alors ça c'est un avantage parce que la marque Oval qui est présente en Italie, elle est connectée avec le MotoGP, avec le monde, avec le Superbike, etc. Donc ça nous ouvre en quelque sorte des portes pour nous ندخلوا المغرب وندخلوا les jeunes marocains faire des programmes de découverte de jeunes talents pour la moto et la MotoGP, Inch'Allah. Donc c'est vraiment quelque chose à laquelle on croit. Et on espère qu'on aura des jeunes qui seront passionnés et qui voudront venir découvrir de l'activité et pourquoi pas un futur champion. Aujourd'hui, ce qu'on propose, c'est de la location sur les circuits de karting. Bien évidemment, vous pouvez, au lieu de louer un karting, tu as le ticket de karting, tu as le ticket de moteur. Bien sûr, tu as déjà une petite expérience de la moto, tu peux créer des moteurs, tu ne sais pas. Par contre, les mecs qui savent les enfants, on a pour eux des offres particulières. On fait des stages, on fait des coachings avec des coachs certifiés, donc c'est des professionnels. Et on propose différentes autres activités. On se déplace donc sur les circuits Likenin Flumreb en emmenant tout ça. Donc ça permet aux Gadjiri, aux Marrakchi, aux Orbati, etc. de découvrir le projet. Mais le vrai but, Inch'Allah, et bien évidemment la partie course et championnat qui est en train d'arriver, on est en discussion avec la fédération de la moto, donc à qui on est en train de présenter le projet, avec qui on est en train de travailler sur un projet de championnat et de futures courses, Inch'Allah, pour 2021-2022. À nous, c'est de découvrir un jeune talent marocain. C'est de vraiment trouver un pilote marocain, les radines accompagner les classes internationales, on le coach, etc. dès le plus jeune âge. Ou petit à petit, l'Europe pour pouvoir participer à des événements à l'étranger. Enfin, je voulais vous remercier à vous l'équipe d'être venu nous interviewer et découvrir le projet. C'est très important pour nous qu'on puisse exposer les projets et surtout à des jeunes comme vous qui allaient justement montrer ce futur documentaire, ce futur film à des jeunes de votre âge. Donc je vous remercie beaucoup d'avoir eu l'idée de venir découvrir cette activité-là et marhaba bikoum.